ماشاءاللہ ہݨ ٹائم تھیندا پئے 5:30 دا تے میں ہݨ نماز ادا کیتی ہے، قرآن پاک دی تلاوت کیتی ہے تے میں کہ میں اپݨے تھوڑا ویوریں کوں یاد کر گھناں، انہیں واسطے ٻہوں ساری دعا کیتی ہے۔ جیویں کہ ہر ویڈیو تہاݙے واسطے دعا کرنی ہے تے میرا آواز ݙٹھے وے چینج تھیا کھڑے۔ میری تھوڑا گلا ہی خراب ہے، مطلب کہ گلا خراب کائنی، بخار ہے ہلکا ہلکا تے سر درد ہے۔ اللہ پاک کوں یاد کرنی آں، تسبیح پڑھدی آں، قرآن پاک دی تلاوت کرنی آں، او وی قرآن پاک دی تلاوت، قرآن پاک پڑھی تاں کائنی، جیویں کہ پچھلے ویڈیو تک میں ݙسیے۔ میں صرف اے بسم اللہ دا ختم پڑھدی آں۔ تے بس ہݨ جیڑھا نا نماز پڑھ گھدی ہے، قرآن پاک پڑھ گھدے، تسبیح وی پڑھ گھدی ہے۔ ہݨ ٻال پئن ستے، ٻالاں کوں لڳی ودی کھنگ۔ موسم ہݨ تھیندا پئے چینج، تے ٻالاں کوں کھنگ لڳدی پئی ہے تے مچھر ہی آ ڳئے ہݨ تاں۔ باقی ٻالاں کوں اٹھاواں تے اللہ پاک میرے ہی سوہݨے، اللہ پاک ہی پیارے نبیاں دے صدقے تے، اپݨے قرآن دے صدقے تے اللہ پاک میرے ویوریں کوں ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ اور اللہ پاک انہاں کوں اپݨی حفظ و ایمان اچ رکھے۔ آمین ثم آمین۔ تے ویورز، میں اے تے ڳالھ ویڈیو نہیں بݨیندی نماز دی یا تسبیح دی یا قرآن پاک دی تلاوت کرینی ہاں، کیونکہ وچوں ہی میں پہلے 6 مہینے پہلے ہی میں تقریباً میں نماز پڑھدی ہاں، میں ویڈیو بݨیندی ہاں، میں تے ولا کوئی ویور آہدے ہن کہ تساں گناہ دا کم کریندے پئے وے۔ میکوں ہک سوال دا جواب ݙیو، اگر اے گناہ دا کم ہے تاں ثواب دا کم کیڑھا ہے؟ میکوں اے ݙسو۔ اے تاں حدوں ثواب دا کم ہے پیا۔ چلو، میں ہک مثال تے نماز پڑھدی ہاں، تہاکوں ویڈیو اچ ݙکھا وی ݙینی ہاں، ایندا گناہ تاں کائنی۔ تے ایں وجہ کولوں میں نہیں بݨیندی ویڈیو کہ وت